Coucou les filles, j'espère que راكم bien. Donc اليوم غادي نديرو atelier résine. Donc voilà comme تشوفوا هذا لوف. Voilà, تشوفوا كي يشبه بختي دارته. Donc voilà راهي معايا. Coucou, salam alaikum. Voilà. Donc, c'est de la résine. رانا نشوفوا هاد la matière راهي ولات en vogue en ce moment. راهم يديروا فيها beaucoup de trucs, des sous-verts, des plats, des trucs هكا décoratifs. اليوم نشوفوا كيفاش نديروا pour couler un truc comme ça aussi simple mais joli pour décorer une coiffeuse, une table de nuit ou là pour offrir ou là. Voilà, donc on va commencer maintenant. Voilà. Très bien. Donc, Alors pour commencer, اللي قلنا la résine. voilà. كيما هذه c'est une marque allemande مليحة في السيشاج تاعها تقعد 48 heures عندها une bonne transparence و même تنشف مليح تيبس مليح. Très bien. La résine et مع son la résine, durcisseur. الدورسيسور تاعها. Voilà. Il est comme bien sûr ميزان. C'est très important parce que توزنوا et tout. Et avant toute chose, il faut se protéger bien sûr. Des gants. Des راني gants. دايره les lunettes. Voilà. Voilà. دونك العبر تاع لا ريزين هو توجور هنايا كل شاك ريزين ويكتبوا لكم فيها شحال فيها العبر تاع لو ميلونج. كاين اللي فيها زوج ريزين بوحده دورسيسور وكاين اللي فيها 100 غرام ب 33 غرام كيما هذه بالغرام. دونك 100 غرام من هذه 33 غرام من هذه. Si vous voulez doubler la quantité 266 etc. Très bien. Donc vous utilisez un contenant, ça y est, il va être, c'est-à-dire perdu موراها. Ouais. نقلعوا لا طاغ تاع الميزان تاع لو contenant Voilà. ونبداو بهذه 100 غرام. 100 غرام. ماشي 101 102 103. هذه ثقيله دونك سكيفي روحي بداي كي تلحقي ابوبري واحد 60 غرام ولا رفدي دغري شويه خاطر هي تكمل توزن الباقي. ثقيله جايه ثقيله روحي داكور تال 60 ولا هذه نورمالمون ترفد 200 غير روحي توصلي 100 ونشوف سي بون زيدي الحبيسه ولا تحقينا نزيدو نخلطو. شتيها كي تكمل تطلع انتي تحبسي بصح هي تزيد تكمل 2 3 غرام هذوك تزيدهم. دونك توجور ديري حسابك كي توصلي 95 96 فالي مولو. فوالا 2 غرام تعرفيني. ديري كي ديرت لي ستريس. هوب Mon Dieu. اسمه ميزان. بنعم. صاي. هوب هذيك ريكوبيريها المرا شوف كي ديريها. ياكي. الباكو ماشي هكا. فوالا. هذه elle est plus fluide. D'accord. هذه ثقيله بصح هذه elle est fluide. Le durcisseur il est fluide. Tu en as pour 33 غرام. تقدري تكملي عليها حتى تلحقي 33 كيما تقدري تعاودي تقلعي لا طاغ وديري. Non, c'est bon. خفيفه. Très bien. OK. Donc 33. Et ça sent, hein? Oui, ça sent fort. Allez, il faut le masque. Travailler dans un endroit où on cache les enfants. Aérer surtout, oui. Dis. Elle dit tu peux la contrôler plus facilement. 1 gramme. C'est bon, راكي فيها. زهري ونعرفها. انت يا هبلتي الميزان. C'est bon. Voilà, toujours une lingette à portée de main. Ouais. Parce que quand tu tâches comme حاجة, la résine, c'est bon, c'est cuit. Très bien. Ça y est, نقلعوا هذه. Donc. دروك c'est une étape très très importante. Faut touiller. Touiller 5 minutes. 5 minutes. 5 minutes, ouais, exactement 5 minutes. Vraiment, il est mélangeur مليح خاطر علاه كان ما تميلونجاش مليح l'objet اللي خدمتوه لا تجيكم اون فاس ناشفه و اون فاس تجي تتملصق كولونت. كولونت.
هذه c'est dû au fait de de ne pas bien touiller. Le mélange qui ما يكونش bien مديور تجيكم تسمرسه. Donc on mélange 5 minutes. ونولوا لكم. Donc voilà, donc ça fait 5 minutes من اللي راني نحرك. Faut bien mélanger, faut bien touiller. وريها كيفاش تولي. كاين certaines résines اللي كي يتخلطوا يكونوا légèrement jaunâtres. كي يتخلطوا bien comme il faut ça يتولي transparente. هذه Ça va يتبان bien. واعره يتبان. هذه déjà اصلا transparente ما كانش هذاك l'effet jaunâtre. D'où la nécessité de touiller bien comme il faut 5 minutes. Voilà. Une fois هاد l'étape finie, من بعد il faut se décider l'objet اللي غادي ديروه شحال فيه من couleur. شحال فيه من couche et tout. كيما هنايا dans ce cas là غادي نديرو زوج كيما من هذه. Donc il faut avoir Voilà. Donc في بلاصة هنا الغوز on va utiliser هاد les pierres, هادو les petites pierres en vert. Voilà. في بلاصة الغوز. On va toujours garder هاد la feuille d'or من الفوق. Voilà, donc كيما هنايا dans ce cas là كاين زوج نبارطاجيو عندنا دو فيغ كل وحده عندها لو فيغ تاعها ولا سباتول تاعها. دونك الفيغ اللي نديرو فيه لي بيتيت بيير فيرت والغوبلي اللي نديرو فيه لا فeuille d'or. La feuille d'or. Voilà. اللي هي هذه. Elle est très fragile donc كي تخدموا في بلاصه ما فيهاش كورون دير ولا باسكو سينون طير. وماذا بكم ما تعطسوش. Oui. Donc on va partager les deux gobelets. Faire attention à ce que ما تكتر لكم شويه. Oui oui. البلاصه اللي تكتر فيها راحت سي بون. Ouais. D'ailleurs c'est pour ça le plan هذا catastrophe. بالك d'où la nécessité de mettre une toile serrée. D'habitude je mets une nappe. Donc deux parts égales ou là? شوفي نتيا اش كي باغيه ديري كي باغيه تقسميها اكزاكتومون للنص سي با. شوف زيدي شويه سي بون تري بيان. Ah, ça va être joli. Ça se marie bien. Dis du goût, hein. Après les couleurs. Là, ça t'arrive. Jetez. Puis j'ai juste. Si. Ouais. Oh. كرطي. Vu le prix تاع la résine, هذا بكم تكرطوا bien. تخلوا والو. Voilà. Du coup. ايوه انا j'aime bien هكايا. انا تاني j'aime bien. Je la trouve vraiment magnifique. Donc du coup on va garder ça. تبغي تزيدي تكسلي هنايا هذه شويه تسقميها tu la platis. Oui. تزيدي بهذا بشويه الفيغ. Ah tu veux dire هاد غير الكوتي فيغ. du côté quel vert هذاك. وي هذا غير شويه من جهه الحجار. وي باش ما يقعدوش بوينتو. Ouais, parce que غادي تبقى بوينتو شويه. C'est mieux.
ترفد كمان ترفد واحد 100 130 150 هكا هكا وي باسكو بقى شاك مول شحال يرفد Ouais. Très bien. Voilà. Donc, me nettoyer tant que c'est encore frais. Parce que même بعد كي ينشفوا صاي تولي شي دار comme les moules ولا. Oui. Parce qu'une fois تيبس تنشف عليه صاي تلصق comme pas possible. Ouais. Faut nettoyer. Et puis le séchage là هذيك قديمة. هذيك ثاني قديمة قعدت لي تما. أنا حسبت باللي يطير كيما كنديموليو الطير ساعة من بعد كي طولت بزاف لصقت فيها كاريمون. durée de séchage عندك 48 heures لهذه. دونك باش تنشف نخلوها 2 jours. 2 jours هذه ما تخربوش فيها دروك الصاي 2 jours هكا وي. يليق لو نيفو يكون نيشان يكون وي باش ما تميلش تكون ابلا. ولو سيشاج بيان سور ايفيتي البلاصه اللي يكون فيها الريح الغبره هذا باسكو كي تلصق لكم بعد ما توليش فينيسيون ليس. وي هذه هي. ومن بعد كاين لو ديمولاج تشوفوا في الديمولاج كومون سا فاس باسي. تري بيان. دونك نخلوها هكا 48 heures من على 2 jours نعاودو كي اون فوا تيبس نعاودو لنا اون كور دو سيشاج كيما هكا عندك ساعه زوج فقديها دو طون زون طون باسكو يسو بوغي تخدم يسو بوغي هذوك الحجار يهودوا ولا عاودي تو لي روبيش هكا غير بشويه تعاودي تطلعيهم لبلاصتهم باش ما يروحوش كاع يتزربعوا باش ما يروحولناش كاع لا بارتي هذه اوت اللي انا دايرين دوغي. فوالا داكور ساعه فقديها حتى اللي تشد روحها. تري بيان. اوكي فوالا لي في. دونك رانا بارطاجينا معاكم لا ريزين. دونك اون فوا تعاود تيبس نزيدو نكملو. كوكو لي في جيسبر كي راكم بيان. دونك فوالا اليوم غادي نعاودو نديرو ان اتولي واحد اخر تاع لا ريزين. دونك فوالا لا دانيير فوا درنا هذاك لوبجي ديكوراتيف لوف رانا مخليينه ينشف ودروك غادي نديرو اتولي واحد اخر موتيف بوك دوغي براسلي اي بورت كلي. دونك نوري لكم هنا عندنا لي مول هامليك هادو لي مول تاع لي بوكل دوغي. هادو لي مول تاع لي بوكل دوغي هامليك. هذا المول تاع لي بوندونتيف. وي فوالا فيه دي فورم فريمون شابين. هذا تاع بورت كلي. انتي ما تبغي ديريهم كاين اللي يبغي يديرهم مارك باج كاين بوندونتيف اسورتي يوريهم هذاك اللي جاي كيما ديجا هاد لو مول هاوليك تاع ها البوندونتيف تاع ديري يدك تحته باش يبان باسكو راه اون ترانسبارونس. فوالا يجي شباب زعما بور ان كوبل ولا بور ان كوبل عطيه واحد وتدي واحد. فوالا سي جولي. لا سي تري بون. دونك فوالا هذا تاع قلنا تاع البورت كلي. هذا تو سكي اوسي بوكل دوغي. كاين بليزيور فورم كريول اي تو. وي يا بوكو دو شوز. دونك فوالا انا هذا تاني عجبني فيه دي موتيف enfants. Je pense que je vais faire ça comme porte-clés. Voilà. وريهم لهم مخدوم. Donc هذا مخدوم. ها voilà. Le petit ourson. هذا دايره un petit garçon donc oui, دايره mon petit neveu Ahmed. Voilà. هذا c'est ça. وهذا le petit cheval هذا هو. Voilà. دونك ديروهم اوطون كو بورت كلي. من بعد تزيدوا لهم نابل كومون هذا لانو تاع البورت كلي. لانو تاع البورت كلي تري بيان. وي سي با فاسيل. لانو تاع البورت كلي هادو وين ينباعوا وين تلقايهم جينيرالمون؟ انا هادوك بون هذا سي هادو شريتهم مع هذا لو باك داكور من عند ريزينا ديكور الجي. وكاين اللي تلقاهم عندي يبيعوا لي تروك يديروا لي بورت كلي يدير دوبليتو. وي لا بغا يبيع لك. هاي لا بغا. وي داكور. دونك فوالا مع لو باك يجوا هادو تاع لي بوندونتيف. فوالا هادو هما. وهادو سي لي بوتي فيس. وي هادو سي لي بوتي فيس. هادو اللي يجوا هنا
يتفيساو. وي هنا فوالا باش باش يدخل فيه فيهم لانو. لانو. كاين اللي اكزاكتومون. يتكولا اون ميم طون مع لا غيزين، كيتسمى كي ديري لا غيزين تحطيه، ولا دو بريفيرونس هي من بعد ديريه من بعد. كاين ان استونسيل كي من هذا هكا يلصق فيه اون فين ماش صغيره تدخل لهنا وديروا لو ترو من بعد تدخل لا فيس. Très bien, très bien. Donc voilà, donc on va commencer par faire un bracelet. Voilà. Donc كما فهمناكم في لا فيديو اللي فاتت تاع لوف، انا فهمناكم لي كونتيتي تو شحال لازم ديروا شحال لازم توزنوا. دونك فوالا حنا اون فا انا درنا دي بيير لداخل، قلنا شاك غيزين وعندها وعندها العبر تاعها. هذه اللي انا نخدموا بها 100 غرام ب 33 غرام. 100 غرام تاع ريزين، 33 غرام تاع دورسيسور. فوالا كيما هذه درنا هنايا لي بيير هادو هكا، و لو ريست سا فا اتر ان ترانسبارونس فير كلير اي بايات بلونش فيهم روفلي. هنا ما راهمش يبانو مي فيهم ان روفلي ليجيرمون فيرداتر دونك باش يجينا اسورتي. تري بيان. هذه لا بارتي ديري فيها لي بايات. اوكي بلينغ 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 شويه. حبسيني خاطر انا نبغي هاد الصوره تلقاني غير نزيد نكب جينيروز. فوالا سي بون سافا. اوكي هذيك اللي مليح. انتوي مدام انتوي راكل بيان تحت. واي كيف هبط. هيا ايوا vas-y. Depuis que tu vis مليح. Est-ce que c'est déjà بداني ستريس. J'ai peur de je veux pas déborder parce que نعرفك تنقرشي. فوالا اون غود عرفتك تنقرشي. صبري نعطيك بابي وتبداني البيرو تاعي هاتي ما طاشي لو تريك. سينو علاه راني هنا. لا فوالا سينو جبت لي اون في. فوالا اما انديريكتومون نخدمي بروبرمون. فوالا تقولي حسيت. je suis pas pro راني نتعلم. كاع رانا نتعلموا. زومي. وي ça zoome bien. دابا هاد البراس اللي كيديريه تخمي فيا شويه زعما كيفاه؟ خمي بلي اختك دارته لك كيما درته لي تقدر دير واحد اخر. اوكي هاهما لك لي مول. شتو كيتبغوا وروحي ديري دي بوك دوغاي وديري بوندونتيف وزيدي ديري معاك بوندونتيف. bien sûr bien sûr. je pense que لا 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 زيدي زيدي. فوالا دونك لي بوك دوغاي. je devrais pas tapoter هكا ولا بشي. لا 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 خلي لي بول يطلعوا. وي ومن بعد كي يطلعوا لي بول بالشالومو وي طف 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 ونحرقوه. داكو لي بول هادوك ينقلعوا غير بلا شالور. داكو ولا اللي ما عندهاش لو شالومو فريمون وي سا سخا لا غالير عبالك بتبيكيهم بالوحده باش با ايفيدون. بور لي بيرسون. فات الشاليمو تاعي زعما نورمالمون دوبوي لو طون كا دار عليه الحول. نماك دار عليه الحول وما ريكلاميتيش دونك با سي سكو جو في ماتنون نو. دار الحول بصح طرو طار عليه. نورمالمون سا نبدا نكريه لك. با وي فوالا. الوغ البراسلي سي بون. هو ما نفتحش. لا لا هكا لزيه غير بشويه هنا في الكوينه وحطي الاخر. الوغ ماتنون لي بوكل دوغاي ديريهم بلي بيير اي تو زعما اسورتي. وي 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 اسورتي بيان سور لي بيير من تحت. اوكي هتلفيهم لي
je vais voir إلا ديري لي كاش طاحتو سيترون ولا كاش حاجة هكا شوغي تمشي بالعاني الشونطاج شوفوا الشونطاج شوفوا معليش ما تباكليش خدمي بيان نخليهم هكا هابطين ولا نزيد نطلعهم لك ها نخليهم هابطين ولا نزيد نطلع لا لا مم. هكا لتحت. طيب لتحت اوكي هكا زعما تمشي بالعاني هكا شوف رايحين صغار. اوكي هكا مشي بالعاني صح بصح طالعين كاع لا داكا هكا سي بون سهل ها بشويه خصنا يستابيليزي كوردون فو ساسيوري بلي لا ريزين دخلت بارتو هنا باسكو ما درناش كيما درنا في الاولى خلطنا لي بيير وحطينا وي حطيناهم ناشفين وكبينا فوقهم دونك هكا باش وي باش البان يتر بارتو وي اي فازي لا دوزيام Ah ouais, trop joli. Hein. Voilà. Très bien. Donc, ado les boucles d'oreilles. On a que 3 mouvements. Le bracelet. Vous pouvez faire quelque chose de sympa, personnalisé. Ah من oui. بعد كي نشوفو bien sûr كاينه une autre finition تندار من بعد on lime les bords باش ما يكونوش coupants. Oui. montre la différence ما بين هذاك لو موف وهذاك لو دوري قلبيه. Oui. هنايا لو بور فوالا راه شوفوا هنا راه يبان لو بور بلي il est coupant. Il n'est pas bien fini. وهذا راه ليمي ليجيرمون مازال ما كملتش هذا il est limé هنايا. Ouais. هكا ما يشجرحش. Très bien. Ok. ايوا Donc voilà. Pour ma part, c'est bon. Allez, je dis la feuille là. Donc, ندير انا تاوعي. جيبي هذاك هنا. انا زيدي دمري هذاك. زيدي دمري هذاك باش ما توشيش. تخسري لي تاعي زعما تمشي بالعين. فوالا. اوكي. دونك ندير هذا. شي قلنا ندير بوكل دوري؟ ها je décide toi. Attends. Voilà. دير هادو. Donc vas-y. Donc je vais faire tu sais غادي ندير بهاد لي بيير بهاد الفير باش هكا كي نبغي نسلف عليه في البراسلي ديري حاجه اخرى باش نتسالفوا. هاو ديري ارجون. Non, je veux ça. ارجون. Non. ارجون يشوف نوريه لك. Allez. Vas-y. Ah ouais. Oh là là, كندستها عليا هاد l'argent. شوفوا. Aïe aïe, c'est joli ça. En fait, مزيان ما قلقتش. اوكي بقى ندير ارجون. بيه اللي دار البوندونتيف هذاك. لكل هذا. اه وي. عجبه وبدا غيكب. فوالا. Hadi, généralement, il faut prévoir ça quand vous faites un atelier résine. Toujours prévoyez un moule ou la zouge تاع حاجة هكا صغيرة parce que
généralement تبقى شويه ولا pour ne pas la jeter هكاك. Oui. Vous faites خطره بوندونتيف خطره بوك دوغي خطره هكا باش ما تنقصش. هي à chaque fois دير حاجه كبيره par exemple un plateau ولا دير plein de trucs بعد نبارطاج نوروه لكم نبارطاجيوهم معاكم كيبقاو لها هكا دي بيتيت كونتيتي هكا يبقاو لها دي بيتيت كونتيتي كوم سا دو ريزين ما راحش تحترميها بيان سور. راك دير دي بوندونتيف شوفوا هذا شحال شباب شحال سيجبو trop joli يجي هكا وهكا شي trop beau. C'est très très beau. Alors, vous pouvez encore le personnaliser, une écriture ou un prénom ou là, Oui. si c'est pour offrir ou là. فيه le trou et tout تزيدوا برك هذاك لانو اللي يجي مع لو باك وديروه في السلسله ديريكت. regardez هذا تاني شحال il est beau. Vraiment c'est magnifique. وكونكم سور بلي ما راحش تصيبوا كاع الناس دايرينهم parce que c'est personnalisé. Voilà, c'est magnifique. كي تحبي ديري طريف. Ouais. Voilà. Alors, maintenant, كملوا les boucles. En fait, je crois que j'ai trop mis. Parfait. Tellement tu fais avec le coffre اللي كنتي دايره فيه. نشتري دو كوتين بعد نفط. Ok. C'est plus facile de l'arranger même بعد بالcure-dent كي تكوني Ah مكوليه. oui. Et bouger plus facilement. Vas-y, cool. شحال نكسر راسي. Alors, ديرها هكا. Voilà. Maintenant, un cure-dent. Si تبوجيو هكا هذوك لي بتيت بيير باش تدخل لا ريزين تدخل بيان في وسطهم. فوالا. Trop joli. Voilà. C'est fait. Je crois que je dois rajouter un tout petit peu ici, non? شوفي au fur et à mesure ديري. كاين اللي حتى تنشف elle se tasse شويه كلي. attention. Elle se tasse شويه donc ce qui fait نبداو الزباين. هاكي لنجات. Ok, attends. لا ما تراكليش. هيا روحي. تلفتيها لي شو كنت نقول. Si تقولي elle se tasse. واه. donc ce qui fait تجيك شويه واحد لو ربور عيان D'accord. هذاك هكا جايك اللي طالع دونك لا ريزين تدخل شويه كي تنشف. فوالا. كيما هنايا شوفي تحسي بها عندك. D'où la nécessité de remettre une deuxième couche. شوفي هذيك عاود درت لها une deuxième couche. Ah oui, ça. J'ai légèrement bombé. Ouais. Mais bon, ça te fait une deuxième couche. Oui, mais le résultat il est vraiment très joli. Avec l'effet bombé et tout. Magnifique. Ok. Donc voilà. هاهي دارت لي بوكل تاعها البغاسلي تاعها راني درت لي بوكل تاوعي وبقات لنا سي بون بقات لنا شويه سي بون بقات ليجيرمون دوك نديروها في حاجه اخرى. فوالا دونك بور لي بوكل انا كملنا خلوهم كيما قلنا 48 اور باش يبسوا لنا. بعد اون فوا يبسوا اون لي ديمول وهي بهذا لو بتي اوتي هذا بال لا ميش تاعه elle va percer هذوك لي بوكل دوغي باش تقدر دير لي زانو باش تقدر دير هادو ولا هاد لي زانو تاع لي بوكل دوغي. فوالا
دونك خلوهم ينشفوا ونكملوا la vidéo. À toutes. Salam alaikum. Voilà, après un bon moment de séchage, je me suis comme Lyon pour vous montrer comment on démoule le travail en silicone qu'on a fait en silicone la dernière fois. Donc pour ce fait, on décolle légèrement gare le moule parce qu'il chute, voilà comme tu vois. Voilà. بعد غيب شوية نسعفوه وكلي نقلبوه نردوه à l'envers. C'est un peu difficile عليها ما نقدوش نديرو لو ديمولاج من نكونو عادة on n'est pas sûr du séchage تاع لوبجي. خلوه بيان كيما انا خليته فوق 48 heures باش نقدر نمانيبيوليه كيما هكا بلا ما يتهرس لي وبلا ما يعواج سورتو. فوالا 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 كيف خرج لو لوف اللي درناه la dernière fois. يجي lisse ou bien fini. Voilà, des deux côtés شباب. mais هذا هو l'endroit تاعه bien sûr love. Voilà. كاين اللي بغاو يديروا له une bordure هنا بصح انا j'aime bien voir en transparence هادو. c'est l'objectif تاع la résine كي تنخدم هكا en transparence. je sais pas. voilà donc هذا concernant le love c'est bon. وهادو concernant les moules اللي خدمناهم تاني درنا دي بوك دوغاي بلا ريزين اللي بقات لنا درنا دي بوك دوغاي. دوك هاد لا فينيسيون كاع تروح. je dois la poncer. تروح كاع. voilà. نوريلكم هذا راح فيني. درنا ان براسلي sous verre ودي بوك دوغاي راني لبستهم. فوالا دونك هنا نفوتو دي زانو كيما هكا. bien sûr on utilise pour ça deux pinces نفتحوها ونفوتو في le trou qui est déjà présent راكم تشوفوا déjà دايرين فيهم le trou. voilà donc فوتو هذه les boucles d'oreilles bien sûr راهم عندهم l'accessoire هذا indispensable pour que ça devienne une boucle d'oreille. واللي porte-clés كيما هادو راهم عندنا les anneaux qui vont s'accrocher le porte-clés. voilà نخدم معاكم une boucle d'oreille باش تشوفوا كيفاه. voilà ندي un anneau. il me faut deux pinces باش نقدر manipuler bien. bon la pince spéciale تاع les anneaux تاع les bijoutiers تجي رقيقه على هذه. انا bon هذه ولفت نخدم بها. c'est tout ce que j'ai. donc نحلوها bien et on insère. voilà et avant de refermer complètement نديرو نتاع la boucle d'oreille. اللي هي هذه تدخل هنا et on referme bien le tout. خدمة propre et bien finie parce que راهي غادي تبان.
Voilà, voilà. Voilà les filles. Allez. Je vous dis à une prochaine vidéo, Inch'Allah. Essayez de vous y mettre, c'est très très amusant. Au revoir.